ساعات تشعت أخيلو زينا وفنونا نفلم على نازل خبركم تعذبتنا كم يتمسيو نلومي سنبت إسران شمون تنترستلالو هجرون زينا حيزنا لكم كريم نازلنا نمكتب مخرج عدمن الشام تولدي فلما كان تاتون بريزيدنتي سياسة أبو على مرحتي أفريقاني إيطاليا نمستاف نبي ريبوبليك إيطاليا جيشو هاجراوي بانك دم أبكل تشحن عسران سلستن لعلي عسرت حمش تشح كرس الدم كم زأكبن 8 سلستن ميتاوي طلبات هوسبيتالات كم زماد انجليزو إيرتراوي تقدر ماينات نقل تسفاتينا بأستراليا بتسخير وردر كالاي وجه بوركينا فاسو نيجرن مالن أبالنتن كابو كتبا ودو هاجرات معرب أفريقيا كم السحابة أفريقيا منغست العراق الموصى سراويت أمريكا كاب جزءاتو أمريكتو مس أمريكا كزرار بجد إيران بسيبيلا ومعلاتات كم زنت فاز جلساتن سلسة ساتلايتات بعود كم زون شفت جلسة بريزيدنتي سياسة أفوركي بعدمة منغستي إيطاليا أب وعلا مرحتي أفريقان إيطاليا نمستاف لومي أب ساعتات نجو ناب ريبوبليك إيطاليا جيشوم بريزيدنتي سياسن مسؤول زتقعز لؤخن أب ساعتات دحر قطري كتما روما آتيوم أزي دندل نحبراو عبيت بزبل تيما بعسران شمونتن عسران شعتن تري أب كتما روما زكان وعلا أب مونغو أفريقان إيطاليان أب استفرالي تسلاتات بغندو دما أب كتبان تحت قرصن وحسنة مقبي ساعات مياو سلطناتاتن بهلن دلدل معرنتاو متحقازن معبال زعل لميوم مينستر قديات وصاياتو عثمان صالحن كوميشنر بهلن سبورتن أمباسادر زمرة تخلن مس بريزيدنت إسياس أفوركي حابيروم تقعيزم اللو دك أنستيو أب كل مديات تساتفن كبرخات صحافة قدف زوب عن سبا أتو هايلة تولد برهن كاب عسران سلستن كساب عسران حموشتن تري ندك أنستيو صراحتنياتات منغستي حالفتي همادئ زوب عن سبان أبالات حايلتات مكل خالنا بزقبر السمينارات تصويعهم أبتي بيج أنفر همادئ زوب عن سبا توديبو أب كتما كرن زد تخايد السمينارات أتو هايلم تاريخ إيرتراوان دك أنستيو بمستنكر قياتات زميل أمخانو أب النتاتا سنيو دحر مقلاص إيرتراويت قالن ستيتي مكيتا التدمع سريحة التلمع بمخانا تمر مدبات مخته أب معواتا بركت أنكعزا مدرخ زطلبو خمزخنا قليصوم كابتي لعلت أمتا زاد ليو مخبار نايسرح ديسيبلين مخصوص بهلن كبرتاتن مملمال بوقعاتنا فريتن زيغاتات كمون ممعبال تكالاوي السرارحة خمزخنا تقيسو دما أبزا حدش مدرخ سفحت عدلات كمزلو أغنزيبوم حالة تهاماد زوب عن سبا ويزرو أمن حسن بوغنا مسل بسعرن كل انتناوي تساتفون سلا زرقاقت دك أنستيو تساتفون أب بوليتيكاوي سلطانان كتبا ونتفتاتن تمرتن سلطانهاتن كعززان كوحسان تلابيام كاب تساتفت دما نقحات تمهارو كالاي درجان مبراخ كبرتات نمسراتن زيادة خسرح دك أنستيو أب مريحنة نممتع زيادة تابعة موعى الهتانات ابتكالات نمتقتاو زكاير تسعر دما كحيل زبلن كالن رئيتوتات قريبون هاجراوي بانك دم أب كلتشحن عسران سلستن لعلي عسرت حمشت الشح كرسيت دم كم زأكبه زدما 8 سلستن ميتاويت كابت طلبات هوسبيتالاتنا كم زشفنه قليصم وكيل إرينا دانيل ولدون زدالو صبصاب ياسين صالح أب كل تشحن أسران سلستن لألي عسرت حمش الشح خرطيت دم كم زأكبه هاجراو بانك دم إيرترا أفليتوم ميديكال دايركتور هاجراو بانك دم دكتور يوهانس تخستاني إرينا أبزهابو حابريتا اتستأكب دم حدا شحن أسران كلتن خرطيت كاب زوبا سيميناوي كيح بحري كلتا شحن 651 خرطيت كاب زوبا الدبوب حدا شحن 232 خرطيت كاب زوبا عنسبا كمون 10 شحن 217 خرطيت كاب زوبا مأكل مخانو بمحبر كاب تتوت إنو زنبرد أسران 500 كم زعبيه قليسوم هاجراو بانك دم إريترا أوشت 10 أوارحب كلتا شحن أسران سلستان وزوح نطفتاتي وأكايدو
بمسارة بلاننا أبزوبا سمينا وإح بحري على شح دم يونيت أكيبنا أبزوبا دوبوب كلتشحن 650 حدا نخون أكيبنا أبزوبا عن سباد ما شحن 300 زخون دم تأكيبو كمون أبزوبا ما أقل دلوا أبيات تمرتي هنا تكالاتي هنا من محدارات كوبانياتات منسترتات بتقلال لا 10 شحدم تلقيسو حجي اب كلتشحن 23 كلهم دمرو خلنا لعلي 15 شحدم اكيبنا مالتي اذا كون كله خافتن احنا بلان اوصينا نبرنا 3 شح زياداي زمي مالت 125 مئتاويت دم تاكيو مالتي ኣብ 2022 ዝተኣከበ ደም 80 ሚእታዊት ካብ ጠረብ ሆስፒታላት ተማሊኡ ምንባሩ ኣብ 2023 ግን መጠን ምምላእ ጠለብ ናብ 83 ሚእታዊት ክብከም ዝበለ ብምብራህ ንኣበርክቶ ሃገራዊ ማሕበር ወለንታውያን ለገስቲ ደም መውጊሱ ኣብ ዓመት 2022 እቲ ዝተኣከበ ደም 14500 ዝኸውን ነይሩ ኣብዚ ናይ ሕጂ ድማ 15022 ዝኸውን ደም ኣኪብና ስለዚ ክረአ ከሎ ዛይድሎ ማለት እዩ ስራሕሲ ጽቡቕ ከይድ ኣሎ ማለት እዩ بحافشة تي طلبات نايتن هوسبيتال ولا تدم نقبض لنا يبزح لهم زبلكو تديمان دي ان سبلاي تن هوسبيتالات زحاتنا نحنا نقرب لنا نكرر كله اب 2022 800 مئتاوي قريبنا لنيرنا ابزنا حجي ان جنرال ناي كل هوسبيتالات حافشة وداتا دميره هزارب تدافينه 83 مئتاوي يبنانا لنا اذا خافتنا عامي ወይ ቅድመ ዓሚ እንዳወሰኸ ይኸይድ ኣሎ ማለት እዩ ካብቲ ዝእከብ ደም ድማ زبزح توسد موكوس هوسبيتال أوروتيا 40 حدا مئتاوي تخون السوميون زوستو تدم مالتي ذات تلقى سدم بزح مسرحات مرمرة خمسة حلف زحبر الدكتور يوهانس بز مسرت أب كل تشان أسران سلستان أبز تلقى سدم بستخايدة مرمرات محلالة تحمامات ملكفتي HIV بادونت بادو شومونت مئتاويت ويبو بي بادونت بسلاسان كلتن مئتاويت ويبو سي بادونت بحد مئتاويت فنتات أدما بادونت ببادو شوعات مئتاويت كم زنبرة بمتكاس كابتي قدمي زنبرة عمد كم زنكي أرديم عين الدم A B إذا تبهله يفله بلاس تم حلالة افتحمامات 4 عينات مرمران قبر له أبزنا لو معامت بداتا خزارب تداخينه نا HIV نت بزيرو شمونت مئتاوي ترخيبو ويبو بي ويكا هيباتايتس بي نبلوها نت بي 3 مئتاوي نيرو هيباتايتس سي نت بحد مئتاوي نيرو سيفلس ويكا فنتات أدبالكا نت بزيرو شوعات مئتاوي نيرو كامنا عام خريو خلوه أنا قرب زواد لمسل تنايت محلالة افتحمامات ኣብ መወዳእታ ዶክተር ዮሃንስ ናይ RH ኣሉታ ደም ሕፅረት ስለ ዘጋጥም እዚ ዓይነት ደም ዘለዎም ዜጋታት ኣባላት ሃገራዊ ማሕበር ወለንታውያን ለገስቲ ደም ብምዃን ብስሩዕ ክልግሱ ካልኦት ዜጋታት እውን ኣብ ልግሲ ደም ዝጸንሖም ንቕሓት ኣበሪኾም ህይወት ውፅዓት ወገናት ከድሕኑ ጸዊዖም ጨንፈር ሃማተ ዞባ ደቡብ ምብርባር ፈጠራ መንእስያት ንዘላቕ ምዕባለ ብዝብል ቴማ ብደረጃ ዞባ ዝወደቡን 68 መንእስያት ዝተሳተፉን ውድድር ምህዞን ሰንዓን ካብ 24 ክሳብ 26 ጥሪ ኣብ ከተማ መንደፈራ ተኻይዶም ንውድድር ዝቐረበ ስራሓት ተንቀሳቃሲት ጠሓኒት እኽሊ መጨጨፊት ዕፉን ቀማሪት ዋጋ ክራይ ገዛ ብእግሪ ትሰርሕ ፖምፓ ጠሓኒት ሳዕሪ መቆጻጸሪ ሕሳብ ትካላትን ካልእን የጠቓልል حلافة ጨንፈራቶ ግርማይ ገብሩ ኣብ ዘስምዖ ቃል ቀንዲ ዕላማት መደብ መሰረታውያን ጸገማት ሕብረተሰብ ብምልላይ ብፈጠራዊ ሓሳባት ፍታሕ ምምጻእን ጥሙር ፈጠራዊ ክእለት መንእስያት ምብረኽን ከም ዝኾነ ብምጥቃስ ብቑዕ ሃገራዊ ማእከል መሃዝትን ሰናዕትን ክውን ምግባር ኩሉ ኣካል እጃሙ ኸበር ክተላብዩ ኣቦ ወንበር ሃማተ ኣቶ ሳልሕ ኣሕመድዲን ብወገኑ ምህዞን ሰንዓን ንምትባዕ ካብ ነዊሕ ዓመታት ክስራሕ እኳ እንተጸኒሐ ካብ ምርኢትን ውድድርን ዝሓልፍ ከም ዘይነበረ ብምጥቃስ ኣብዚ እዋን ኪኒኡ ዝኸይድ ዕዮ ተዳልዩ ምርኣይ ዝምጎስ ምዃኑ ገሊጹ ኣማሓዳር ዞባ ደቡብ ኣቶ ሃብተ ኣብ ተስፋጽዮን ብግድኡ ተዳልዩ ዘሎ ውፅኢት ምህዞን ሰንዓን ኣድላይ ሓገዝ ተገይርሉ ኣብ ግብሪ ዝውዕለሉ ባይታ ክጣጣሕ ኣተሓሳሲቡ ተወዳደርቲ ድማ እቲ መደብ ንኽላለዩን ንኽተሓጋገዙን ዕድል ከም ዝፈጠረሎም ብምግላጽ ደቂ ኣንስትዮ ብብዝሒ ንኽሳተፋ ብወገን ሃማድአን ሃማተን ድፊት ክፍጠር ጸዊዖም ኣብ መወዳእታ ንተሳተፍቲ ወረቐት ምስክር ንዕውታት ድማ ገንዘባዊ ሽልማት ተዓዲሎም ኤርትራዊ ተቀዳዳማይ አሜሪካዊት ክለብ ትሬክ ናትናኤል ተስፋጽዮን በአቆጻጽረ ሀገርና ሎሚ 28 ጥሪ ወጋዕታ ኣብ አውስትራሊያ ኣብ ዝተኻየደ ውድድር ሓያል ብቕዓት ብምንጽብራቕ ካልኣይ ወፂኡ ሙሉእ ትሕዝቱ ጋዜጠኛ ተስፋለት መብራህቱ ኣዳሊወሎ ይስዕብ
ናትናኤል ነዝሚኢትን 74.3 ኪሎሜትር ዝሸፈነ ውድድር ኣብ ሰዓት 4.5 ኪሎሜትር እናተሓንበበ ብ4 ሰዓት 17 ደቂቕን 40 ካልኢትን ዛዚምዎ ኣብ መወዳእታ ዝተገብረ ሓያል ቅጽበታ ውድድር ከዓ ብኣውስትራልያዊ ተቐዳዳማይ ላውረንስ ፒቲ ብዓይንኻ ክትፈርዶ ብዘይከኣል ፍልልይ ተበሊጹ ተሸላሚ ብሩር መዳልያ ኮይኑ ኣብዚ በተደጋጋሚ ናይ ምምላቕ ፈተነታት ክካየደሉ ዘርፈደ ውድድር ኤርትራዊ ተቐዳዳማይ ቤልጂማዊት ክለብ ኢንተርማርሼ ቢንያም ግርማይ ዝርከቦም ብርክት ዝበሉ ሓያላት ተቐዳደምቲ ውድድር ክዛዘም 9 ኪሎሜትር ክትርፍ ከሎ ካብ ዓባይ ጉጅለ ምሕደግ ክብሉ እዮም ተራእዮም ምስታ 13 ተቐዳደምቲ ዝነበርዋ መራሒት ጉጅለ ዝነበረ ናትናኤል ድማ ነታ 7.8 ሚእታዊት ምቕናን ዝነበረ ዓቐብ ብብቕዓት ሓኺርኡ ነታ ሓያል ቅጽበታ ውድድር ኣካይድዎም ወዲ 24 ዓመት ናትናኤል ተስፋጽን ኣብ ውሽጢ ክልተ ቀነ ሎምን ካልኣይ ግዜኡ ኣብ ኣውስትራልያ ተሸላሚ ብሩር መዳልያ ዝኸውን ዘሎ ብ13 ጥሪ እውን ኣብ መኽፈቲ ናይቲ ናይ ወርልድ ቱር መለክዕ ዘለዎ ቱር ዳውን ኣንደር ካልኣይ ተርታ ሒዙ ምንባሩ ኣይርስዕን ኤርትራ ኣብዚ ኣብ ኣውስትራልያ ክካየድ ዝቐነየ ዝተፈላለዩ ውድድራት ብ25 ጥሪ ብመንገዲ ቢንያም ግርማይ ኣቢላ ወርቂ መዳልያ ከም ዝዓተረት ይዝከር ኤርትራውያን ነበርቲ ኣውስትራልያ ባንዴራ ሃገሮም እናንበልበሉ ነዞም ሓበን ሃገር ዝኾኑ ተቐዳደምቲ ኣብ ምትብባዕ ብዝገበርዎ ኣስተዋጽኦ ኣቓልቦ ዝተፈላለዩ ወገናት ክስሕቡ ክኢሎም እዮም እዚ ከምዚ ኢሉ እንከሎ ሓደ ካብ ምኩራት ኤርትራውያን ተቐዳደምቲ ዝኾነ ናትናኤል ብርሃነ ትማሊ ኣብ ቱርኪ ኣብ ዝተኻየደ ናይ ሓደ መዓልቲ ውድድር ካልኣይ ተርታ ሒዙ ወዲኡ ወዲ 33 ዓመት ናቱ ኣብዚ ፀወታ ኣብ መወዳእታ ዝተገብረ ቅጽበታ ውድድር እዩ ብቻይናዊ ሚንያንማ ጥራይ ተበሊጹ ነዚ 139 ኪሎሜትር ዝሸፈነ ውድድር ናትናኤል ኣብ ሰዓት 4.6 ኪሎሜትር እናረገጸ ብ3 ሰዓት 26 ደቂቕን 5 ካልኢትን ይዛዚምዎ እዚ ተቐዳዳማይ ነዚ ዓመት ስፖርት ምስ ቱርካዊት ክለብ ቤይኮስ ኮይኑ ውድድሩ ክካይድ ተሰማሚዑ ከም ዘሎ ይፍለጥ ሓደ ወርሒ ተላዒልዎ ኣብ ዘሎ ናይ 2024 ወቕቲ ቅድድም ብሽክለታ ምስ ዝተፈላለዩ ክለባት ዝወዳደሩ ኤርትራውያን ተቐዳደምቲ ዛጊት 5 ግዜ ኣብ ፖዲየም ደይቦም ኣለዉ زسعب زينا وصعي زخبركم تعذبتنا مكتالهم كتصلوا دقيمنا بخبر نعدم بوركينا فاسو نيجرن مالن أبالنتن كاب كتبا ودب هاجرات معرب أفريقيا مالت إيكواس كم سحبة بوقعي أفليتن مراحتي سلستيان هاجرات تسقمتي لولاوي والسنة مخانو بمتكاس بغصبت كم استكبر لوم 28 تنطري أبزوتو مجلسي حابيرام كتبا ودب هاجرات معرب أفريقيا إيكواس أب بوركينا فاسو نيجرن مالن دحرز تخيل علوة مس هاجرات معرب بموجانا بالعليين كتبا وجده كم زو السنة زكريم كم سعبينو سلستيان هاجرات زمدن مستزوبا ودب كم تزدل 5 سنة سبات يتوصم قدام التوات زقاوما زلوا بوركينا فاسو نيجرن مالن شبران مقلاس قديما وتهدروا كيدان كم زقوما يذكر መንግስቲ ኢራቅ ንመውጻእ ሰራዊት አሜሪካ ካብ ግዝአቱ አመልኪቱ ምስ አሜሪካ ክዘራረብ ከም ዝጀመረ አፍሊጦም ብ28 ጥሪ ኣብ ከተማ ባግዳድ ኣብ ዝተኻየደ ናይ ቀዳማይ ዙርያ ርክብ ላዕለዎት ሰብ መዚ ኢራቅን አሜሪካን ኣብ ናይ ግዜ መቃንን ነቲ መስርሕ ንምስልሳል እትነጥፍ ሓበራዊት ኮሚቴን ንምቋም ከም ተዘራረቡ ተቃሊሖም አሜሪካ ንመውጻእ ሰራዊታ ካብ ኢራቅ አመልኪታ ትዘራረብ ዘላ ንህላወት ሰራዊት ዝቃወም ሰልፍታትን መጥቃዕታትን እንሓየል ኣብ ዝመጸሉ ዘሎ እዋን እዩ نصاوعيت كتنصغو صنحت امريكا دحنت سراويتان محاس كتبل نتناي موصا سغمتي كتوسد كم تخيليوم ناي قربات تعذبت زتقصو ابز حلف قربا وارح اب عراق اب لعلي زركب معسكرات امريكا بستفصم متقعتات لعلسوس ابالات سراويت هاجر كم زقسلو صبصبات يردوم اب كتشحن سلستن اب العراق قلع ورار زفصمت امريكا ابزوان زياب تهاجر لعلي 2500 متهدرات اسفيرا خمزلا يفلت منغستن حزب العراق تقداماو سراويت كوتص بتدغاغامي كصوع مسنحهم يقلص إيران بسيفيلاو معلاتات كم زنطفا زغلصتن سلسته ساتلايتات بعوت كم زونጨፈት ገሊጻ እዘን ب28 ጥሪዝ ተላካ ሳተላይታት በዚያዳ ኣብ አከባብን መራኸቢታትን መጽናዕቲ ከም ዘካይዳ ማእከል ምርምር ጠፈር ኢራን አፍሊጥሎም
እዘን ብውሽጣዊ ዓቕሚ ኢራን ዝማዕበላ ሳተላይታት ኣብ ብራኸ 100 ኪሎሜትር ብምዝንባይ መጽናዕታዊ ንጥፈታተን ከም ዘሰላስላ እቲ ማእከል ሓቢሮም ኢራን ኣቐዲማ ኣብ ስልያዊ ንጥፈታት እተገልግል ሳተላይት ብዓወት ከም ዝወንጨፈት ዝጠቕሱ ጸብጻባት እታ ሃገር ኣብ ትጽላት እወታዊ ገስጋስ ተመዝግብ ከም ዘላ የረድኡ ኢራን ኣብዚ እዋን እዚ ኣብ ዓውዲ ጠፈር ምስ 10 ዝበለጸ ሃገራት ክትስራዕ ክኢላ ከም ዘላ እዩ ዝጥቀስ ህዝባዊት ሪፐብሊክ ቻይናን ሰሜን ኮርያን ዲፕሎማሲያውን ቁጠባውን ዝምድንአን ከደንፍዓ ተሰማሚዐን እቲ ሰምዕ ካብ 25 ጥሪ ኣብ ሰሜን ኮርያ ዑደት ክፍጽም ዝቐነየ ምክትል ሚኒስተር ጉዳያት ወጻኢ ህዝባዊት ሪፐብሊክ ቻይና ሱን ዌዶንግ ምስ ላዕለዎት ሰብ መዝቲ ሃገር ኣብ ዘካየዶ ርክብ ተበፂሖም ክልቴን ሃገራት ኣብ ምዕባል ቁጠባ ብሓፈሻ ኣብ ምድንፋዕ ንግዳዊ ምልዋጥ ድማ ብፍላይ ዘካየዶ ንጥፈታት ከም ዝሐይልኦ ኣብ ትርክብ ኣፍሊጠን ብዘይካዚ ክልቴን ሃገራት ኣብ ጽላታት ትምህርትን ባህልን ከምኡውን ስነ ፍልጠትን ቴክኖሎጂን ምዝተሓጋገዛ ገሊፀን ኣብቲ ኣጋጣሚ ህዝባዊት ሪፐብሊክ ቻይናን ሰሜን ኮርያን መበል 75 ዓመት ምምስራት ዲፕሎማሲያዊ ዝምድንአን ከም ዝጸንበላ ተሓቢሩ ኣሜሪካ ብብሪጣንያ ዶኪናቶ ኣብ ዘላ መደበራት ኒውክሌሳዊ ኣጽዋር ከተዋድድ መደብ ከም ዘለዋ ማዕከናት ዜና ንሰብ መዚ ፔንታጎን ብምጥቃስ ኣቃሊሐን እቲ ውጥን ኣካል ናይቲ ኣሜሪካን መሻርክታን ንሩስያ ጸቕጥን ምፍጣር ዘካይዶ ዘለዋ ወተሃደራዊ ምንቅስቓስ ክኸውን ከም ዝኽእል ይእመት ሩስያ እቲ መደብ ተግባራዊ እንተኾይኑ ተመጣጣኒ ምላሽ ከም እትህበሉ ብኣግኡ ኣጠንቂቓላ ኣሜሪካ ዝሓለፈ ዓመት ኒውክሌሳዊ ኣጽዋር ዝዋደደለን F35 ዝዓይነተን ነፈርቲ ኩናት ናብቲ መደበራት ከም ዘዋፈረት ጸብጻባት የረዱ ኣሜሪካ ኣብ 1990ታት ኣብ ብሪጣንያ ልዕሊ 100 ወተሃደራዊ ማዓስከራት ከም ዝነበራ ዝጠቕሱ ጸብጻባት ኣብዚ እዋን እዚ ኣብታ ኤውሮጳዊት ሃገር ብውሕዱ 13 ማዓስከራት ከም ዘለውዋ የረዱ ዜና ንምዛም ኣርእስታቱ ክደግመልኩም ፕሬዚደንት ኢሳያስ አቡዓላ መራሕቲ ኣፍሪቃን ኢጣልያን ንምስታፍ ናብ ሪፐብሊክ ኢጣልያ ገይሹ ሃገራዊ ባንክ ደም ኣብ 2023 ልዕሊ 15,000 ቀረፂት ደም ከም ዝኣከበን 83 ሚእታዊ ጠለባት ሆስፒታላት ከም ዘማልአን ገሊጹ ኤርትራዊ ተቐዳዳማይ ናትናኤል ተስፋጽዮን ኣብ ኣውስትራልያ ብዝተኻየደ ውድድር ካልኣይ ወፂኡ ቡርኪና ፋሶ ኒጀርን ማልን ኣባልነትን ካብ ቁጠባ ውድብ ሃገራት ምዕራብ ኣፍሪካ ከም ዝሰሓባ ኣፍሪካ መንግስቲ ኢራቅ ንምውፃእ ሰራዊት ኣሜሪካ ካብ ግዝኣቱ ኣመልኪቱ ምስ ኣሜሪካ ክዘራርብ ጀመረ ኢራን ኣብ ሲቪላዊ መዓላታት ከም ዝነጥፋ ዝገለጸን ሰለስተ ሳተላይታት ብዓወት ከም ዝወንጨፈት نستعد استرالو زينا أبستزازي ملو مسترف مراتنا نحرقكم بوغني برخشت